ٻہوں صبر کیتے سچ نہ آکھوں۔ دوستو، اے پیغام ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں خوش رکھے۔ میرا سلام ہی قبول کرو۔ بند جو ٻہوں صبر کیتے سچ نہ آکھوں، اڄ تھی مجبور الیندے پیوں۔ تیکوں آپے تاں کئی سوچ نہیں آئی، اساں کیویں وقت کٹیندے پیوں۔ ہݨ سر چاتے تاں لہسن سر، تیکوں اے شرعام کٹیندے پیوں۔ ساݙی اݨ کھٹ ڳالھ نہیں فیصلہ ہے، اساں زندگیاں وقف کریندے پیوں۔ ساݙی اݨ کھٹ ڳالھ نہیں فیصلہ ہے، اساں زندگیاں وقف کریندے پیوں۔ سیر دے نال پا اڑدے رہندن، راہ اچ صدمے بڑھدے رہندن۔ اݨ کھٹ بندے غیرت والے نسلیں توݨی لڑدے رہندن۔ اݨ کھٹ بندے غیرت والے نسلیں توݨی لڑدے رہندن۔ جتی بھاویں جگیر ہووے، او دنیا کیتے او پیر ہووے۔ اوندے اڳوں نہ جھکسوں اݨ کھٹ، جیندا مردہ ضمیر ہووے۔ تے ایویں غیر دا ناں بدنام ہوندے، ہوندے اپݨے ہن جیڑھے لٹ ویندن۔ ݙکھ ݙیکھ تے سڄݨ پیارے وی بس راہ وچ چھوڑ تے پھٹ ویندن۔ ایویں نکمی عام جی ڳالھ پچھوں کئی رشتے خون دے ترٹ ویندن۔ جیندے ازل توں اڄڑ نصیب ونڄن، اوہے جڳ وچ ہل اݨ کھٹ ویندن۔ تے جݙاں سیت انسان دا ساتھ چھوڑے، ول سڄݨ پیارے رس ویندن۔ حالات دی گردش ݙیکھ کرئیں سب راج دلارے رس ویندن۔ تن من رسدے، انگ انگ رسدے، اکھیاں دے تارے رس ویندن۔ پچھے اݨ کھٹ اپݨے غیر سبھے سارے دے سارے رس ویندن۔ نہ پیت پریت دے دعوے کر، کوئی کہیں دی پیت پلیندا نئیں۔ میں ہر کہیں کوں ازمایا ہم، کئی بھل تے بھال بھلیندا نئیں۔ اتھ رشتے ہن سارے مطلب دے، بن مطلب کئی الویندا نئیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ جیڑھا اݨ کھٹ ݙیکھ تے جیندا ہے، اوہو قبر تے پھیرا پیندا نئیں۔ تے ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی، اساں ہر ہک ڳالھ سمجھدے ہیں۔ ہݨ بس کر، ڈھیر اعتبار نہ ݙے، تیݙی ہر ہک چال سمجھدے ہیں۔ تیݙی معصومی تیݙا فن ہے، تیݙی معصومی تیݙا فن ہے، تیݙے لیت و لعل سمجھدے ہیں۔ کجھ اݨ کھٹ پیر زمین تے رکھ، اساں کینھی ٻال سمجھدے ہیں۔ تے قطعہ ݙیکھسو ہک جو ساݙی زندگی دے ݙینہہ ݙیسیں، قہر دے وات ݙسدے پن۔ ساکوں بدلے محبتیں دے ݙیسیں صدمات ݙسدے پن۔ اساں اݨ کھٹ سمجھدے ہیں، ساکوں رستے سڄݨ نہ لا۔ تیݙی راہ تے جیڑھے بݨسن ساکوں حالات ݙسدے پن۔ اساں اݨ کھٹ سمجھدے ہیں، ساکوں رستے سڄݨ نہ لا۔ تیݙی راہ تے جیڑھے بݨسن ساکوں حالات ݙسدے پن۔ دوستو، ہک ایویں ہجر دا بند جو اونکوں کر مجبوریں دور ݙتے، او وس توں دور نہ ویندا ہا۔ میکوں جان توں پیارا ڄاݨدا ہا، میݙے سارے لاݙ منیندا ہا، تے رلے ݙیکھ تے دشمن سڑدے ہن۔ ہر موڑ تے بھرم بݨیندا ہا، کئی اݨ کھٹ بھل تھی میں توں ہے، ایویں او نہ چھوڑ تے ویندا ہا۔ کئی اݨ کھٹ بھل تھی میں توں ہے، ایویں او نہ چھوڑ تے ویندا ہا۔ دوستو، ویڈیو چنڳی لڳے، شعر چنڳے لڳن تاں چنڳے تے سوہݨے سوہݨے کمنٹ کریسو، کمال محبتیں دے ثبوت ݙیسو، ویڈیو کوں دوستیں کنے شیئر کریسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ آف تحصیل لیاقت پور۔ جی۔